السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام وسیم تے تساں یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کر شروع تے جیڑھے ویرا ساݙے چینل، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان ضرور دبیسو تے آل تے کرسو تاکہ ویڈیو میݙی آوݨ تھوڑا پہنچ سکے۔ مبارک، جیویں کہ تہاکوں پتہ ہے، ݙو ترے ݙینہہ تھی ڳئے میری ویڈیو اپلوڈ میں کائنی کریندا کھڑا تے میری طبیعت صحیح کائنا ہئی تے فل بخار آ ڳئے۔ اڄ دکان تے پئے ویندے ہیں، دکان تے اڳے ویندا رہ ڳیا لیکن ویڈیو بݨاوݨ the time نہیں ملدا تے طبیعت صحیح کائنا ہئی۔ ایں وجہ کولوں میں ویڈیو کائنا اپلوڈ کریندا کھڑا۔ تے اڄ دکان تے ٻہوں سارا لیٹ تھی ڳیا، 8:30 the time تھیندا پیا تے مسات میرا کزن جیڑھا او کائنی آیا۔ تے ویندے ہیں پتہ کریندے ہیں، میں ویندا اتھوں پیدل۔ تے او میرے کولوں اڄ پیکج کائنی، کال پیکج نہ اوندا ہے، اوندا ہی کل مک ڳیا، اڄ میرے مک ڳئے۔ تے ہݨ ونڄ کے پیکج کرویسوں پہلے، پہلے دکان تے ویسوں، نال دکان مالک جیڑھا ساݙا ہے نا، انہاں دی فوتگی تھی ڳئی، ختم بھگتیسوں، ولا ویسوں دکان تے، دکان کھول کے نال جو ہے دکان کھول کے ول ختم بھگتیسوں انشاءاللہ۔ تہاکوں وی ݙکھیسوں کیڑھا مولوی اڄ سݙوائی پن۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ انشاءاللہ، انشاءاللہ اڄ کولوں آئندہ ساݙی ڈیلی the video آسی، اپلوڈ کریسوں ویڈیو، ڈیلی دا ولاگ بݨیسوں۔ تے ہݨ پر سیالا سردیاں فل آ ڳئن تے ٹھڈ پوندی پئی ہے، تاں اوندی وجہ کولوں میری طبیعت صحیح کائنا ہئی۔ بخار ڄاݨی تھوڑا تھوڑا زکام زکام متے تھیا، بخار تھوڑا تھوڑا محسوس تھیندا پئے۔ تے اڄ تاں دوائی میں کونی پیتی ویندا، اڳے دوائی شوائی پی کے ویندے، اڄ ایویں پئے ویندے۔ اللہ خیر کرے۔ لیں تہاکوں ݙیکھو، پر ماحول شول پچھوں ݙیکھ گھنو، تھوڑی تھوڑی ہݨ کوہیڑ پویاں پن سارے کولوں۔ تے ٹھڈ، وی آئی پی ماحول، ٹھڈ پوندی پئی، موسم ایویں ٹھر ڳئے ہݨ فل، رات دی سردی ہوندی ہے۔ تے اسیں پہنچا، میں نہر تے پہنچ چکا ہاں، تے حالی میرے مسات دا کوئی پتہ کائنی۔ اوں کال کیتی ہے نا، اڄ میں کیتی، میرے کول پیکج اونویں کائنی، اوندے کولوں کائنی۔ اللہ خیر کرے، تے گھر ودے جا لنگھ ڳئے۔ اساں ہݨ نہر تے پہنچ چکے ہیں، ݙیکھو۔ ٹی پی لنگ، ٹی پی لنگ ملتان روڈ دے نال پہنچے۔ اللہ خیر کرے۔ اور تساں ہوسو سارا چس اچ، ماحول اچ، ترتیب اچ ہوسو۔ ݙیکھو ماحول شول تہاکوں ݙکھیندے پئے۔ نہر ٹی پی لنگ فل سکی پئی ہے، فل، وݙا فل۔ رات اساں چھت کے بازار ودے رہ ڳئے، شاپنگ ونڄ کیتی سے۔ تے اساں ہݨ مسات میرا حال تک نہیں آیا، ٻہوں دیر کیتی پئے۔ او میں آکھیا سی، او دیر کیتی پئے، میں اوندا سمجھی پئی بھائی، او دیر کیتی پئے۔ اللہ خیر کرے۔ دکاناں ساریاں بند پیاں ہوسن۔ اوندا چھوہر کولوں چابیاں پتہ نہیں ہن جگہ نا، میری دکان بند ہے، میرے کول چھوہر اڄ کل کائنی، کوئی کائنی، کلہا ہوندا۔ ݙو ترے دفعہ فل طبیعت خراب ہئی، کم دا رش ہئی۔ کل کم شم مکا کے تے ول ایزی تھئے، کل شام کوں بازار ڳئے، کپڑے ونڄ گھدن، شاپنگ ونڄ کیتی سے۔ تے ہݨ اساں ول پہنچݨ والے۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی، ساݙے چینل ضرور سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میری آوݨ تہاݙے تک پہنچ سکے۔ اللہ حافظ۔